جی، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ویور، میں تساں نا ہوسٹ اسد راجہ، تساں تکنے پے او اپنا علاقائی چینل، اپنا سمالا ٹی وی دا۔ جی ناظرین، اج تساں کی اساں دساں کسے نی تباہ کاریاں۔ اج جڑا کس آیا، او انتہائی خوفناک قسم نا آیا کہ مثلاً مہاڑی اس 30 سالہ زندگی دے وچ اے تاریخ نا سب تو بڑا کس آ، جڑا کہ اتھے آیا تے اس او تباہی کیتی ہے جڑی تساں سوچی وی نہ سکنے، کیونکہ کس ساڑیاں ٹنڈیاں وچ ہونا ساڑے گھراں نے اندر داخل ہوئی گیا تے ساڑے مال مویشی مثلاً بڑا اوکھا اساں بچائے۔ تے اس تو علاوہ جڑا کوئی کسے نقصان کیتا، او تاں اساں کس ختم ہونے تو بعد ہی دساں۔ تے سب تو پہلے تساں کی اساں اج دسنے آں کہ کس کس طرح آیا، تے مثلاً کس طرح اس نا مثلاً بہاؤ سا اور کتنی دوری تک پھیلیا سا۔ تے سب تو پہلے اے تکنے سو، اج مون سون نی دوئی بارش ہے تے کس جڑا اے ساڑے گھراں نے اندر داخل ہوئی چکیا آ۔ تے جدھر وی تساں تکو، تے اے تکنے سو اساں نے گھراں نے اندر پانی تقریباً داخل ہوئی گیا۔ تے اے تاریخ نا سب تو بڑا کس آ، جڑا کہ اس مرتبہ آیا آ۔ اے تکنے سو ساڑیاں پوڑیاں نال، ٹھیک ہے، ادھر تکنے سو بالکل ساڑے منڈیاں تک گھراں ہی پانی بڑی آیا۔ تے ایک دریا نی شکل اختیار اس کری چھوڑی ہے، کوئی چارہ نہیں رہیا۔ تے میں تے ایہہ گل آخنا ساں کہ جڑا کہ انہاں لوکاں اگی لائیاں، پرندے وغیرہ ساڑے، تے جس نی وجہ سی اللہ نا قہر نازل ہوئی گیا ساڑے پاسے۔ اور تساں کی ایہہ گل وی بانے جلاں کہ ایہہ جڑا کس آیا آ، ایہہ تقریباً ٹھیک 20 منٹاں نے اندر اتنا کس آیا آ، جڑا تاریخ نی سب تو بڑی میں آخنا کہ ایہہ مثال ہے۔ ٹھیک ہے، تے ہن تساں کی میں دسنا، اے پار سامنے اتھے کدے زندگی ساڑیاں درویاں چ پانی نہیں سا گیا، لیکن اس مرتبہ اس جانب تساں تکو بوٹیاں چ، ٹھیک ہے، تے اس مرتبہ اے جڑی اے تکنے پے سو جڑا اے کس جانا، اے ساڑیاں ٹنڈیاں جانا تے ادھر پھرنے پے، کیونکہ پانی بالکل گھراں نے اندر بڑی گیا۔ ٹھیک ہے، کوئی چارہ نہیں۔ تے میں اس کی خدا نا عذاب آخساں، اس تو علاوہ اس کی میں کچھ نہ آخن گا۔ تے اے جانے واسطے نی روڈ سی پکی منڈے نے نال، ٹھیک ہے۔ تے اے وی اس لے بالکل پانیاں نال بھرن گئی ہے۔ تے اے جانا میں تساں کی دسنا ہن، تساں تکو اس سائیڈ کہ پانی لوکاں نے گھراں نے اندر داخل ہوئی گیا۔ تے اے کوئی ساڑی ٹنڈی نے اگے بانڈ سی تے اتھا وی پانی بڑی گیا، ٹھیک ہے۔ تے مزید تساں کی کوئی میں منظر دسنا۔ بارش نی تباہ کاریاں، اے بالکل ٹنڈیاں وچ پانی جانے پے، ٹھیک ہے۔ اے تاریخ نا سب تو بڑا جڑا نا، اس کی میں تاں آخنا کہ ایک زوال آ۔ تے اے پار سامنے تساں تکنے ہوسو، ساڑے اتھے اے جڑی کوئی بانڈ ہے، اس نے وچوں بورے جڑے او وی نکلی تے رڑی رڑی تے جانے پے، کوئی چارہ نہیں رہیا۔ مثلاً خدا نے قہر نے نال کوئی چارہ نہیں۔ جانب تساں تکنے پے ہوسو کہ اتھے کسے کہہ تباہی کیتی ہے، ٹھیک ہے۔ اے جانب بالکل جڑا پانی آ، اے ساڑے اتھے گھراں نے اندر بڑی آ۔ اے سامنے تساں تکو کہ اے ساڑی ٹنڈ ہے تے اتھے پانی بڑی آ۔ تے ہن ساڑے نال راجہ کاشف صاحب وی موجود ہے تے انہاں کولوں وی اساں پچھنے اج کہ اج جڑا مثلاً تاریخ نا سب تو بڑا کس آیا، اس نے بارے چ اساں کی روشنی تھوڑی جی بان کہ کیا تساں اپنی اس چھوٹی جی زندگی چ مثلاً اتنا بڑا کس کدے تکیا؟ بھائی اسد صاحب، تساں اج اساں کی موقع دتا بولنے نا۔ جی۔ تے اج تساں تکیا سی کہ اساں آنے اس کی، لیکن اج اس دریا نی شکل اختیار کیتی ہے۔ اللہ تعالیٰ بس رحم کرے۔ اے چند دن جڑے سڑی اے اگیاں لگیاں جنگلاں وچ، جی، تے اس نا اے جڑا بہت بڑا انہاں اثر پیا، کیونکہ اللہ تعالیٰ ناراض ہویا۔ جی۔ اتنا عرصہ بارش نہیں ہوئی، جی، اس وجہ سے نہیں ہوئی، کیونکہ اے لوکاں ظلم کیتا۔ جی۔ انہاں نے انڈے، بچے، یعنی ہر چیز جڑی بار جڑے سڑی گئے جنگلاں وچ، انہاں نی وجہ تھی اللہ تعالیٰ اساں لوکاں پر عذاب آندا۔ ساڑے پلیار سے، یعنی کندھاں سیاں، بٹے، یعنی ساڑی روڈ سی کچی، یعنی اس نے جو پتھر رڑی ہے تقریباً کافی نقصان ہوئی گیا ساڑا۔ جی۔ تے ایہہ کرساں کہ لوکاں نیکسٹ جڑے اچھنے آلے ٹائم آ، اے عبرت حاصل کرن تے اگ لانے پرہیز کرن۔ جی۔ تے اللہ کو ڈرن تے اللہ تعالیٰ نی عبادت کرن۔